او د مدینه منوره بکسلونه اجان با اخل پکر رو قدمونه پمینا وای پجانان بسلامنا وای پمینا وای پجانان بسلامونه د مدینه منوره بکسلونه اجان با اخل پکر رو قدمونه پمینا وای پجانان بسلامنا پمینا وای پجانان بسلامنا پمینا وای بسلام پمینا وای بسلام دروز خواکی پا گلفام دروز خواکی پا گلفام دروز خواکی پا گلفام درشن گنبد چه حالتا اگڑ دیدنونا پمینا وای پا محبوب سلامنا پمینا وای پا محبوب سلامنا دمادینی منور بکسلنا اجال با اخل پکر رو قدمنا پمینا وای پا جانان بسلامنا پمینا وای پا جانان بسلامنا آدم گرزی مدینہ کی آدم گرزی مدینہ کی جناتونو باغچہ کی جنتون باغچہ کے جنتون باغچہ کی چپاک اللہ ورلور کڑے عزتنا پمینا وای پجانان بسلامنا پمینا وای پجانان بسلامنا دمادینی منور بکسلنا اجال با اخل پکر رو قدمنا پمینا وای پجانان بسلامنا پمینا وای پجانان بسلامنا اللہ دوی سمر بختور دی اللہ دوی سمر بختور دی درو سلام باندی چی سر دی درو سلام باندی چی سر دی درو سلام باندی چی سر دی دا پاک رسول دا وطن کڑی چی زیارتنا پمینا وای پجانان بسلامنا پمینا وای پجانان بسلامنا دمادینی منور بکسلنا اجان با اخل پکر رو قدمنا پمینا وای پجانان بسلامنا پمینا وای پجانان بسلامنا اللہ دا سوال کوم لتانا اللہ دا سوال کوم لتانا چی مازر بوزی تر جانانا منگا سر بوز تر جانانا منگا سر بوز تر جانانا فضلی کارم مصر بدالی کے ناتنا پمینا وای پجانان بسلامنا پمینا وای پجانان بسلامنا دمادینی منور بکسلنا اجال با اخل پکر رو قدمنا پمینا وای پجانان بسلامنا پمینا وای پجانان بسلامنا دمادینی منور بکسلنا اجال با اخل پکر رو قدمنا پمینا وای پجانان بسلامنا پمینا وای پجانان بسلامنا